بیگواہیں مردمانی کمیشن ءِ رپورٹ سپریم کورٹ ءَ جم 9133 بیگواہیں مردماں 5574 بازیاب، 241 لاش دست کپتگ۔ سی پیک روڈ پنجگور ءُ تربت ءِ نیاما پرشتگ ءُ در در ایں، سفر کنگ ءِ قابل نہ ایں۔ اش اتنت سرحال۔ شما چہ آساپ آن لائن ءَ حالاں گوشدارگا ات۔ من آں شرف شاد۔ اے وہدا بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 9 تاریخ ءُ روچ جمعہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ بیگواہیں مردمانی کمیشن ءَ رپورٹ سپریم کورٹ ءَ جم داتہ۔ رپورٹ ءَ گوشگ بوتہ کہ درستی 9133 مردمانی بیگواہ بوگ ءِ شکایت رستہ۔ چہ آہاں 5574 درگیجگ بوتہ۔ بیگواہیں مردمانی کمیشن ءِ رپورٹ ءَ گوشگ بوتہ کہ 3743 مردماں بازیاب بیتگ وتی لوگاں رستگاں، 974 حراستی مراکزاں ءُ 616 بندیجاہاں بنداں۔ چہ بیگواہیں مردماں درستی 241 مردمانی لاش دست کپتہ ءُ کل 6926 مردمانی کیس آسرا رسینگ بوتگاں۔ رپورٹ ءَ چو ہم گوشگ بوتہ کہ داں 30 نومبر ءَ 2207 مردمانی کیس گوشدارگ بوتہ۔ نومبر ءَ کمیشن ءَ 98 نوکیں کیس سر بوتگ ءُ 101 کیس آسرا رسینگ بوتہ۔ سی پیک روڈ پنجگور ءُ تربت ءِ نیاما پرشتگ ءُ در در ایں، سفر کنگ ءِ قابل نہ ایں۔ حالانی ردا SNHA نادلگوشی ءَ سی پیک روڈ لشکران کئور ءِ پہل پرشتہ۔ روڈ پہ مزنیں گاڑیاں بند ایں۔ سی پیک روڈ مکران ءَ کوئٹہ ءُ گوریچانی دمگاں ہمگرنچ کاں، بلے پہل ءِ پرشگ ءُ ناکارہ بوگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نہ انت۔ ٹرانسپورٹر ءُ دمگ ءِ مردم اپیل کتہ پنجگور تربت ءِ میانا لشکران کئور اڈ کنگ ءَ اشتاپی ءَ گامگیج زورگ بہ بیت۔ اگاں روڈ انچو پرشتگ ءُ در در بہ بیت، گڑا کجام وہدا ہم حادثہ یے بوت کاں۔ دالبندن ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے زدگ بوتہ۔ پولیس بنشون ءِ ردا دالبندن ءِ کلی خدا رحیم ءِ نزیک ءَ ناشناسیں مردماں ڈبل کیبن گاڑی یے تیرباران کتہ۔ گاڑی ءَ سواریں ثناء اللہ نامیں مردمے بیران ءُ ابوبکر نامیں مردے زدگ بوتہ۔ بیران ءُ زدگ بوتگیں مردم اسپتال ءَ برگ بوتگاں۔ ارش کنوک کار گاڑی ءَ سوار بوتگاں۔ پولیس ءَ واقعہ ءِ بابت ءَ گیشیں پٹ ءُ پول کنگا انت۔ کوئٹہ ءَ ٹریفک حادثہ ءَ پت بیران ءُ چک زدگ بوتہ۔ حالانی ردا کوئٹہ ءَ کمرانی روڈ ءَ پت عبدالناصر بیران ءُ آئی ءِ چک آصف زدگ بوتہ۔ بیران ءُ زدگ دوئیں سول اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ دگہ یک حادثہ یا لورالائی ءَ دو مردم گاڑی ءَ جتہ ءُ دوئیں بیران بوتگاں۔ ویل لورالائی کوئٹہ روڈ ءَ پیش اتکگ کہ دو برات عصمت اللہ ءُ عطاء اللہ مزدا گاڑی ءَ جتگاں ءُ دوئیناں ہما وہدا وتی ساہ داتگاں۔ پبلک سروس کمیشن ءِ بوؤکیں PCS ءِ چکاس مہتل دارگ بوتگاں۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بیزنجو ءَ S&GD ءِ نیمگ ءَ دیم دئیگ بوتگیں سمری دستخط کتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ بلوچستان ءِ ہئور ءُ ہاراں اثرمندیں دمگانی نودربراں لوٹ کتگ کہ چکاس مہتل دارگ بہ باں۔ سروزیر ءَ اثرمندیں دمگاں نشتگیں 29 مردمانی کہ آہانی چکاس دئیگ ءِ عمر ہلاس بوگیں، عمر ءِ حد ءَ ہاسیں رعایت ہم داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بیزنجو ءَ گوشتگ کہ دیمروی ءِ دیما مستریں اڑاند کرپشن ایں۔ ما اے دگہ چیلنج ءَ ابید کرپشن ءِ ہم دیمپان ایں۔ چریشی ءَ اے چاگردی تباہی کئیت کہ مہلوک ءِ گہتری ءَ گیشینتگیں فنڈ کرپشن ءِ دئیناں رواں۔ کرپشن ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ میر قدوس بیزنجو ءَ وتی پیغام ءَ گوشتگ کہ کرپشن ہما نادراہی انت کہ راج ءُ ملک ءِ روتگاں کواپگ کاں ءُ دنیا ءَ گوں شان ءُ شرف ءَ زندگ بوگ ءِ حق ءَ پچ گیت۔ ہما حکومت سوبمند بیت کہ آئی ءِ ادارہ تچک ءُ راست بہ باں ءُ آئی ءِ کارکنوک چہ ذاتی نپ ءُ سیت ءَ بالاتر بہ باں۔ سروزیر ءَ گوشتگ کہ مہلوک ہم باید انت وتی حق ءُ فرضاں بزاں۔ نوں ملکی ءُ درملکی حال۔ پاکستان ءِ درملکی زر مبادلہ کمتر بوتگاں۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ شنگ بوتگیں حساب ءُ دادانی ردا پاکستان ءِ سرجمیں زر مبادلہ ءِ ذخیرہاں 79 کروڑ 70 لکھ ڈالر کمی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ 2 دسمبر ءَ ہلاس بوؤکیں ہپتگ ءَ درملکی زر مبادلہ ءِ ذخیرہ 6.71 ارب ڈالر ءُ کمرشل بینکانی گورا زر مبادلہ ءِ ذخیرہ 5.87 ارب ڈالر بوتگاں۔ کمرشل بینکانی ذخیرہاں 13 کروڑ ڈالر کم بوتگ۔ ایران ءَ فوج ءِ کارندہ ءِ زدگ کنگ ءِ بہتام ءَ یک مردمے پاہو دئیگ بوتگ۔ زہرشانی ءَ روڈ ءِ بند کنگ ءُ سلاہ بندیں فوج ءِ کارندہ ءِ زدگ کنگ ءِ بہتام ءَ محسن شکاری نامیں مردمے پاہو داتگ۔ رسانکدر ءِ ردا آن لائن سائٹ ءَ تفصیل شنگ کنگ بوتگ کہ 25 ستمبر ءَ تہران ءِ ستار خان روڈ ءَ بند کنگ ءُ سلاہ بندیں فوج ءِ کارندہ ءَ کارچ جنگ ءُ ٹپی کنگ ءَ محسن شکاری پاہو داتگ۔ محسن شکاری پاسداران انقلاب ءِ ذیلی باسک ءَ کارچ جنگ ءِ جرم ءَ دزگیر بوتگ۔ ملزم ءِ سرا اڑ ءُ جنگ کنگ، پہ کوش ءَ سلاہ زورگ، ترس ءُ بیم ءِ شنگ کنگ ءُ چاگرد ءِ امن ءُ ایمنی ءَ ڈاہ ءُ شور کنگ ءِ جرم ثابت بوتگ اَنت۔ ملزم ءَ سپریم کورٹ ءَ ہم اپیل کتگ کہ آ رد کنگ بوتگ۔ زانگ بیت کہ ایران ءَ مہاسا امینی نامیں جنینے ءِ ایران ءِ اخلاقی پولیس ءِ دزگیری ءَ پد کوش ءِ ہلاپ ءَ زہرشانی برجاہ اَنت۔ فیفا ورلڈ کپ 2022 ءِ کوارٹر فائنل چہ مروچی ءَ بندات بوگ ءَ اَنت۔ مروچی دو گوازی لیب کنگ بیت۔ قطر ءَ پہ سیمی فائنل ءَ روگ ءِ جنگ ءَ اولی کوارٹر فائنل ءَ برازیل ءُ کروشیا ءِ میان ءَ بیت ءُ دومی کوارٹر فائنل ءَ ارجنٹائن ءُ نیدرلینڈ دیم پہ دیم باں۔ 10 دسمبر ءَ سیمی کوارٹر فائنل ءَ پرتگال ءُ مراکش ءُ چارمی روچ ءَ دفاعی چیمپئن فرانس ءُ انگلینڈ لیب کناں۔ اش اتاں تنوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔